اڇا هي جيڪو فلٽر هلي پيو ان معنيٰ مڪ وارو يا دونهون وارو جيڪو مڪ هڻ ته جيڪو آهي نه وات مان پاڻي اچي ٿو منهن چٻو ٿيو وڃي اهو جيڪو فلٽر هلي پيو ته ڪجهه دوستن کي خبر آهي ڪن کي خبر ئي نه آهي ته ويڊيو ڪيئن ٺهندو آهي ته اهو ۽ ٻيو هلڻ وارا ويڊيا ۽ جيڪي آهن ٻيو پاڻي ۾ ٽپو ڏيڻ وارو ويڊيو اهي جيڪي به فلٽر آهن اهي سڀ مان اڄ توهان کي ٻڌائيندس ته ڪٿان کان ڊائونلوڊنگ ڪري ڪيئن ويڊيو ٺاهبو آهي اهو بلڪل آسان طريقو آهي جيڪو آهي نه هڪڙو ايپ آهي اهو ايپ توهان کي ٻڌايان ٿو ۽ اهو ايپ ڊائونلوڊنگ ڪري ان تي پورا جيڪي آهن نه سڀ ٽيمپليٽ آهن ۽ جيڪي آهن توهان جهڙي طريقي سو چوندا آهن ان طريقي جو جيڪو آهي نه ويڊيو ٺهي ايندو اڄ مان اوهان کي سيکاريندس ته جيڪو آهي نه مڪ وارو ويڊيو ڪيئن ٺهندو آهي ۽ اگر منهنجي يوٽيوب چينل تي آهيو ته سبسڪرائبر ڪري ڇڏيو فيس بڪ تي يا ٽڪ ٽاڪ تي آهيو ته فالو ڪري ڇڏيو مهرباني هلون ٿا موبائل جي اسڪرين تي. هلون ٿا موبائل جي اسڪرين تي ۽ توهان کي ايپ ٻڌائيندس جيڪو آهي اهو پلي اسٽور تي وڃو ۽ پلي اسٽور تي وڃي لکو جيڪو آهي نه پي I X پڪس ويريس ٺيڪ آهي نه هي جيڪو ايپ ڏسو پيا نه هيء مون وٽ پهرين کان ڊائونلوڊنگ آهي توهان جيڪو آهي نه ڊائونلوڊنگ ڪري وٺو ٺيڪ آهي نه ان کان پوء اچو هن ايپ منجهه هي جيڪي ٽيمپليٽ آهن هي بم وارو آهي ۽ هي جيڪو آهن چهرو چينج ڪري ڏند نڪرڻ وارو آهي ۽ هي گل بل نڪرندا هي مائي هي جنهن تي به توهان ويڊيو ٺاهيندا هاڻي هي آهي اهو ٽيمپليٽ جي تو مڪ وارو هي تقريبن هڪ ڏهائي ٽو ملين جيڪي آهن ان جا ٿي ويا آهن تقريبن ۽ هتي يوز ٽيمپليٽ لکيو پيو آهي هن تي ڪلڪ ڪيو ۽ ان کان پوء توهان پنهنجو جيڪي آهن تصوير کڻي اچو ۽ توهان پنهنجي تصوير ڪا به تصوير اپلوڊ ڪري ڪريٽ تي دٻايو توهان جو جيڪو آهي نه ويڊيو ٺهي تيار ٿي ويو هاڻ ويڊيو جيڪو آهي نه توهان کي هي ميسيج وارو نشان هو هن کي ڪلڪ ڪندا جيڪو توهان جو نئون ويڊيو ٺهندو نه اهو ئي اچي ويندو هي منهنجا ٻيا ويڊيا ٺهيل آهن ۽ هي ڏس هي ويڊيو اچي ويو توهان جي سامهون جيڪو آهي نه مون اپلوڊ ڪيو آهي هي توهان جي سامهون اچي ويو بلڪل آسان طريقو ٺيڪ آهي نه ۽ مٿي ڊائونلوڊنگ لکيو پيو آهي ان تي ڪلڪ ڪري ڊائونلوڊنگ ڪري سگهو ٿا واٽر مارڪ ايندو اهو واٽر مارڪ ڪيئن هٽائڻو آهي اهو به جيڪو آهي مان توهان کي ٻڌايان ٿو ان جو ايپ جو واٽر مارڪ ڪيئن ڪڍڻو آهي ان جي لاء توهان کي اچڻو پوندو ان شوٽ تي ٺيڪ آهي نه هاڻي اهو ويڊيو پاڻ ڊائونلوڊنگ ڪيو هاڻ توهان کي اچڻو پوندو انشوٽ ۾ انشوٽ ۾ اچو ان کان پوء جيڪو آهي نه پنهنجو جيڪو آهي نه ويڊيو کڻو ڪو به مطلب جتي توهان کي ويڊيو ٺاهڻو آهي اهو کڻو ٺيڪ آهي نه هن ڪلڪ ڪيو ۽ توهان ويڊيو ٺاهيو آهي ان ويڊيو ۾ اچو هي ويڊيو اچي ويو ٺيڪ آهي نه هي ويڊيو اچي ويو هن کي هي اڳيون مون پهرين منهنجو پيل آهي هن کي ڪري هن کي ڊليٽ ڪرڻو آهي هي ڊليٽ ڪيو هاڻي هن ويڊيو کي پهرين ريشو کڻو جهڙي حساب سان توهان جو ويڊيو جي تصوير هئي ان حساب جو ريشو کڻو ان کان پوء جيڪو آهي هن کي ٿورڙو زوم ڪري ڇڏيو بس ٺيڪ آهي زوم ڪري ڇڏيو هاڻ توهان جو جيڪو آهي لوگو به نه ايندو ان کان پوء توهان جيڪو آهي سيو ڪري ڇڏيو بس سيو طريقي جو اهو آسان طريقو آهي پيارا جيڪو آهي نه منهنجي اگر اهو چينل کي سبسڪرائبر ڪيو ۽ ويڊيو کي لائڪ ڪري ڪمينٽ ضرور ڪيو ته هي ويڊيو توهان کي ڪيئن لڳو.